ٻہوں بھن تروڑ ساݙی کیتی نے۔ چئوں گھراں اچ ساݙے گھر اچ وڑن۔ ٻئی رات اساں ریٹ پیسوں، توں ٻیٹھی ہوئی تے 12 کلو پا کے تے اساں تیکوں چئی ویسوں، تیݙے شوہر کوں تیکوں چئی ویسوں۔ درخواست ہے مریم نواز نال ساݙی اپیل ہے، آئی جی پنجاب نال ساݙی اپیل ہے، ساکوں انصاف ݙتا ونڄے۔ ستے پئے ہاسے، ساݙے مرد گھر کائنن۔ ظہور تھاݨے دار آئے تے نالے ایس ایچ او ہئی۔ ٻئے غیر موجودی بندے ہن ڈھیر سارے۔ تے ساکوں آکھے نے، ساکوں پتہ کائے نی بھئی ساکوں بلا کے آون، اڄ ایہو کرے نا، ساکوں پتہ کائے نی، کم شدی اچ آئن تے بس ایہو کریندے تے چلے ڳئے۔ جیڑھے ونڄݨ پئن۔ کیا کیتے نے اتھاں؟ ہاں، اتھے آ تے بھن تروڑ کیتی نے۔ ساݙیاں ہر شے بھن سٹی نے، ٻہوں بھن تروڑ ساݙی کیتی نے۔ چئوں گھراں اچ ساݙے گھر اچ وڑن۔ ہاں۔ راتی پولیس والے آئن، ظہور آیا ودا ہئی، ٻئے کافی سارے نال بندے ہن۔ تے آ کے آکھے نے کہ تساں اے مکان خالی کرو۔ تو پہلے آئن تے آکھے نے تساں جیڑھا نا کرایہ نامے بݨواؤ۔ اساں کرایہ نامے بݨوائے، ول آکھے نے کوئی نہ، ہݨ تساں مکان خالی کر کے ونڄو۔ اساں آکھیا اساں کرایہ دار ہیں، اساں تاں کوئی شے دا پتہ کائنی۔ پچھدے رہ ڳئن کہ شہزادی کتھے ہے، فلانا کتھے، اساں پتہ کائنی، اساں کرایہ دار ہیں، اساں کہیں کوں نہیں ڄاݨدے۔ تے ول آ کے نے 10 دفعہ انہیں ٻول ݙتے کہ سدھے کجھ آکھے مکان خالی کر، توں کل خالی کر کے ونڄیں، اگر ٻئی رات اساں ریٹ پیسوں، توں ٻیٹھی ہوئی تے 12 کلو پا کے تے اساں تیکوں چئی ویسوں، تیݙے شوہر کوں تیکوں چئی ویسوں۔ ظہور نے آکھے۔ ظہور ٻلیندا رہ ڳئے، ٻیا کوئی کائنی ٻلیا۔ کتنے بندے ہن؟ کافی سارے بندے ہن، پتہ کائنی کتنا۔ تہاݙے گھر وڑ ڳئے سارے؟ جی، سارے گھر سارے اندر وڑے ہن۔ کلی کھڑکائی نے زور دی، ٹھا ٹھا کیتی نے، ستے پئے سے، بچے ستے پئے ہن سارے۔ تے آ کے دروازہ کھڑکائے نے، میں ونڄ کے کنڈی کھولی ہے، پہلے ظہور آندے رہے۔ تے آ کے سی ساݙے اے سی توڑے نے، ہر چیز دی توڑ، برتن توڑے نے، کپڑے، جتیاں، زیور، پیسہ سارا کجھ چا کے گھن ڳئے۔ مخالفت چلدی پئی ہے کئی سالاں توں شفیقے نال تے شادی پتلی نال۔ مخالفت چلدی پئی ہے کئی سالاں توں۔ ایں وجہ توں او انہاں کوں، ظہورے کوں پیسہ وی کھویندے، رشوت ݙے کے کھاݨا کھوا پلوا کے ول ساݙے گھر بھیج ݙتے نے۔ انصاف چاہنے ہیں، جیڑھا ساݙے گھر دا نقصان تھیے، او ساݙا پورا کیتا ونڄے۔ ساݙے لکھاں روپے دا نقصان تھی ڳئے ہر گھر دا۔ R P O, D P O, سی پی او، ساݙی درخواست ہے مریم نواز نال، ساݙی اپیل ہے، آئی جی پنجاب نال ساݙی اپیل ہے، ساکوں انصاف ݙتا ونڄے، ساݙا نقصان پورا کیتا ونڄے۔